السلام علیکم جی، کیا حال ہے ساریاں نا؟ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہوسو اور اللہ پاک نے حفظ و امان چ ہوسو۔ میں حسن اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل چکسواری ٹی وی آفیشل۔ ویورز، اس ٹائم اساں موجود ہاں کھڑی شریف۔ ماشاءاللہ تساں چیک کری سکنے ہو کہ کافی تعداد وچ عوام اتھا موجود ہے، چیک کری سکنے ہو۔ جناب، اج ہے شب برات اور ہر سال شب برات کی کھڑی شریف ایک عرس منعقد ہونا ہے۔ تقریباً میں بھی 7، 8 سال تو اتھے ہر سال حاضری دینا وا۔ اور میں ہے کیاں نا، اساں نعمان صاحب اس نال موجود ہیں، کیاں نا اپنے ویورز کی چیک کرایا جائے۔ یہ ہمیشہ کا سیکنڈ ٹائم ہے اساں نا، پچھلے سال بھی تقریباً اساں اس دربار پر آئے ساں اور اس نی کوریج کیتی سی، یہ گل ہے؟ بالکل۔ دیہاڑی آئے ساں، اس ٹائم اساں راتی آئے ہاں اتھے۔ بالکل۔ تے ماشاءاللہ بہت ہی مزہ آیا، قسم ہے، اتنا رش لگیا، کافی لوگ اتھے دربار پر حاضری دینے واسطے، بہت مزہ آیا۔ کہ ساریاں بھیناں بھراواں واسطے بھی خصوصی دعا کرنی ہے، ٹھیک ہے؟ تو اساں نی جیڑی عوام نال آئی سی، او اس ٹائم کدھر غائب ہوئی گئی ہے۔ سروس تے موبائل نی بالکل کونی ہے۔ سب سے پہلے اساں انہاں کی لوڑنے آں، انہاں کی تلاش کرنے آں، اور اس تو بعد اساں کی اس میلے نے جیڑے رنگ رونق نے، عرس مبارک نے، او اساں کی دسنے آں۔ تے اس تو پہلے پہلے جیڑے بھین بھرا چینل پر نویں آئے ہو، چینل کی سبسکرائب کری گھنو۔ تے شروع کرنے آں اج نا ولاگ۔ سو باقی بھین بھرا تساں چیک کری سکنے ہو، عوام اتھا کافی تعداد وچ موجود ہے۔ اور جس طرح اساں باہر اساں اس ٹائم کھلتے ہوئے ہیں، حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ، انہاں نا مزار ہے۔ اور اگر تساں اس پار تکو، اس سائیڈ پر، او حضرت بابا پیر شاہ غازی المعروف دمڑی والی سرکار، او انہاں نا مزار ہے۔ تو کسے کنے کثیر تعداد وچ عوام جیڑی ہے، سلام کرنے آستے جائی رہی ہے، ٹھیک ہے۔ سو اساں وی جلنے آں، سب تو پہلے اگر موقع لبھا اساں کی سلام کرنے نا، تے کرنے آں۔ چل، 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 چل۔ جی تاں ویورز تکی سکنے ہو، ماشاءاللہ جی، یہ پئیاں ڈالیاں۔ اے بندے آندے نے، آپوں خود تیار کرنے نے، ٹھیک ہے، بڑی محنت ہونی ہے اس نے پر، اور ایک تحفے نے طور پر اس دربار پر آندے نے اور اتھے چڑھنے نے، ٹھیک ہے۔ سو تکی سکنے ہو، اتھے کافی تعداد وچ موجود ہیں۔ ادھر بھی تکی سکنے ہو، اور او اینڈ جیاں جناب اتھے اے ڈالیاں پئیاں، تکی سکنے ہو۔ سو باقی اگر تکو نا، ماشاءاللہ کتنی زیادہ پیاری اور خوبصورت جی تیار ہوئی ہے، تکو۔ اور ادھر بھی تیار ہوئی ہے، اس میں لکھیا جی، میں ملنگنی کھڑی دربار دی۔ سو باقی تکی سکنے ہو، اے مسجد بنتی ہے، اے تکی سکنے ہو، ماشاءاللہ کافی خوبصورت ہے۔ اور تساں ادھر اگے چلو، اگے بھی ادھر کافی زیادہ تعداد ہے، تکو۔ ادھر تساں تکی سکنے ہو، ماشاءاللہ کافی خوبصورت ہے۔ اے تکو۔ ہاں جی جناب، تکی سکنے ہو کہ اساں جیڑے دوست یار جیڑے سن گمتے ہوئے سن، لبھی گئے۔ اے تو بابا کدھر گئے سو گئے؟ او اساں نے اتھے نا، اساں ہی لوڑنے سا، اساں ہی لوڑنے سا، ایک دوئے لوڑنے سا۔ سارے ایک دوئے کی لوڑنے بس۔ یہ گل ہے۔ اساں نال حسنین صاحب موجود ہیں، صدام صاحب ہیں، اریان صاحب اساں موجود ہیں اور علی صاحب اساں موجود ہیں۔ اے دوست اساں نے گمتے سن اور آخر کار اے انہاں کی لوڑنے رہے۔ پھر بھی لبھی گئے۔ سروس تے موبائل نہیں کونی ہے، نہیں تے کہ کال کری لوڑی سکنے ساں، پر اللہ را کیتا کہ ٹرنے پھرنے سنگ لبھی گئے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ جی جناب، چیک کری سکنے ہو، اتھے کافی خوبصورت بازار لگے اور تساں کی اتھوں ہر شے، تساں کی اتھوں ہر چیز لبھی جاسی۔ اتھے تکی سکنے ہو ماشاءاللہ ڈرائی فروٹ وغیرہ ہر چیز ہے اتھے، پر رش اتھے کافی، کافی، کافی زیادہ ہے اتھے، تکی سکنے ہو۔ ماشاءاللہ جی جناب، چیک کری سکنے ہو، ادھر کافی زیادہ چیزاں اتھے موجود ہیں۔ ادھر تکی سکنے ہو، کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ماشاءاللہ ادھر تکی سکنے ہو، اور جو رش ہے وہ اتھے کافی زیادہ ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ جی ویورز تکی سکنے ہو، صدام صاحب کھولو نا شاپر، میں ماشاءاللہ نا شاپر بند کری چھوڑیا۔ ہائے ہائے ہائے، تکی سکنے ہو گرما گرم پکوڑے۔ سو باقی عدیل بھائی اساں نے اتھے موجود ہیں۔ عدیل بھائی السلام علیکم۔ وعلیکم السلام جی، ہاں جی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، شکر۔ تساں سناؤ؟ اللہ نا کرم۔ تساں ایڈوانس آئے ہو، مجھے کہ دو ترے دن تو، تو کیسی لگیاں رونقاں؟ جی جناب، زبردست رونقاں لگی رہی ہیں۔ تو جناب کیمرہ مارو نا ادھر اگے، کیا رونق لگی رہی ہے۔ بالکل جی۔ تو کہنے ہو، کیسے چلے کچہری دے کم کاج؟ ماشاءاللہ، شکر الحمدللہ، زبردست جائی رہے۔ انسان میں پکوڑے بھی عدیل بھائی نی دکان ہے۔ کھاؤ نا جناب، تکو نا۔ تو باقی سناؤ، کیسے دن گزرے دو ترے؟ زبردست، زبردست۔ انجوائے کیتا؟ زبردست۔ مزہ آئی گیا۔ اساں تکنے سننے والے بھیناں بھراواں کیا پیغام دینا چاہنے ہو اج نے دن نے حوالے نال، عرس نے حوالے نال؟ تکو نا، سرکاراں رونقاں لگیاں۔ تے ماشاءاللہ بندے کافی دوروں دوروں آئی رہے نے۔ صحیح، صحیح، صحیح۔ محکمے والے انتظام بھی بڑے چنگے کیتے نے ماشاءاللہ۔ تے ٹھیک جائی رہیا میلہ۔ اے عدیل بھائی، پکوڑے دے علاوہ کیا کیا بنانے تساں؟ جناب، اساں مرسے بنانے دو قسم نے۔ واہ۔ اے چاولاں نے نے۔ ٹھیک ہے۔ تے او سوجی نے۔ اے چاولاں نے تیار ہونے؟ جی، جی، اے چاولاں تیار ہونے۔ واہ جی واہ۔ اس تو علاوہ مشہور نے تساں نے؟ ہاں، تے اے ساڑی مشہور ہے جی جلیبی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ واہ، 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 واہ۔ چیک کیتی ہے جی، واقعی بہت۔ ویسے تے کوئی اے تکو جی نیا شیا۔ یہ گل ہے۔ ماشاءاللہ۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو نا؟ پرور مناظر تھے، اب تک وہ نظروں میں اور چشم تصور میں گردش کر رہے ہیں۔ اللہ کریم اس آستانے کو سدا بہار رکھے۔ اور میں بالکل اختصار کے ساتھ چند منٹس میں اپنی حاضری کو مکمل کر رہا ہوں۔ حکم۔ کیونکہ اے اللہ دے ولی لجپال، میری دمڑی والی سرکار میاں محمد بخش، اور اس طرح ہی جناب غوث پاک تو لے کے جویں لڑی چلدی پئی نا، یا علی سرکار تو۔ کائنات دے مالک تو۔ اس طرح یہ نظام۔ پنجاں باراں دا دیوانہ سن چنگا لگدا، پنجاں باراں دا دیوانہ سن چنگا لگدا۔ حسنین دا نانا، حسنین دا نانا، سن چنگا لگدا۔ مولا علی دا گھرانہ سن چنگا لگدا، مولا علی دا گھرانہ سن چنگا لگدا۔ سید پیر زاہد علی شاہ صاحب نے قول بڑا چوڑواں لکھیا ہے۔ کیوں؟ پڑھو نہ درود ہوندی نماز نہ قبول۔ پڑھو نہ درود ہوندی نماز نہ قبول۔ کوئی بھی عبادت نہ باز فضول۔ کوئی بھی عبادت نہ باز فضول۔ انہاں پنجاں دا نشانہ، انہاں پنجاں دا نشانہ سانوں چنگا لگدا۔ انہاں پنجاں دا نشانہ سانوں چنگا لگدا۔ انہاں پنجاں دا نشانہ سانوں چنگا لگدا۔ حسنین دا نانا، حسنین دا نانا، سانوں چنگا لگدا۔ مولا علی دا گھرانہ سانوں چنگا لگدا۔ مولا علی دا گھرانہ سانوں چنگا لگدا۔ اور اتھے فرسٹ ٹائم ہی ہے کہ اس طرح نا میلہ اتھے لگا، جھولے وغیرہ لگے نے۔ پہلے تے کوئی نہیں سن ہونے، فرسٹ ٹائم ہی ہے، تقریباً ماڑے خیال نال تقریباً 7، 8 سال ہوئی گئے مکی اس پر پراپر اچھنے ہو۔ تے فرسٹ ٹائم ہی تکیا کہ اس طرح نے کوئی اتھے جھولے وغیرہ لگے ہو۔ تے چلو، جلنے آں اساں کہ جھولے وغیرہ دسنے آں، سارا شغل میلہ اساں دسنے آں۔ اور سب جانور زندہ ہیں۔ ہاں جی جناب، تے یہ سامنے دیکھو بھائی، اتھے دسی رہے نے کچھ جانور وغیرہ۔ یہ چھوٹی چھوٹی پیٹیوں کے اندر چھوٹے چھوٹے جانور ہیں، یہ بڑی بڑی پیٹیوں کے اندر بڑے بڑے جانور ہیں۔ یہ بڑا جو لکڑی کا پنجرا، اس کے اندر اصل ببر شیر ہے افریقہ والا۔ افریقہ والا اصل ببر شیر دیکھو۔ اے دیکھو۔ انہاں ڈبیاں چ کوئی چیزاں رکھیاں نے، جیہڑے دسن لگے نے عوام کی، ٹکٹ وغیرہ ہوسی ہے۔ تے کیا پتہ ہن اس حسن کیا جانے جانور۔ یہ قبر والا بلو دیکھو، جو بڑے بڑے قبرستانوں میں رہتا ہے، قبروں کو کھودتا ہے، لاشوں کو نکالتا ہے۔ یا اللہ میری توبہ ہے۔ آج یہ قبر والا بلو بھی دیکھو۔ آواز تے کافی زیادہ شور ہے اور میرا مائک سی، او میں گھر بھلی آیا۔ دسنے آں، تکنے آں، اگر دوست نے ریڈی ہونے تے پھر جلی جلی دسنے آں جانور نویں قسم نے۔ اگر دوست ریڈی ہوئے تے۔ واہ جی واہ، ویورز تکی سکنے ہو جتھے ماسک وغیرہ بھی لگے ہوئے ہیں۔ سو باقی اتھے ایک اور نویں اور انوکھی چیز میں دسنا وا۔ چیک کر سکنے ہو کہ لوک اس لے جیکٹاں لگیاں تے بھائی اور آئس کریم کھان لگے۔ پاگل ہو جانی تے کرنے اس طرح۔ او، اساں گرمی لگنی ہے۔ جی، گرمی لگنی ہے۔ گرمی لگنی ہے۔ کس کو پھر؟ تو باقی ویسے میں ماسک وغیرہ چیک کر رہے تھے، یہ پتہ ہے کہ اکثر اپنی فلماں شوٹنگ وغیرہ کرنے رہنے اور میک اپ جڑا نا سانا کافی زیادہ خرچہ ہوئی جانا ہے۔ پر ہلے اتھے سارے جڑے ماسک وغیرہ لگے ہوئے نے تے کسے کو جانوراں نے، اگر کسے ڈراونا ماسک لبھنا نا، پھر اساں تو خریداں اور کیا اساں اپنی نیکسٹ فلم سی جڑی سانی اس نے اساں استعمال کرنا۔ سو ہے، او تے اساں نصیباں نہیں سی ہے۔ سو باقی ماشاءاللہ ادھر بھی اور بھی کافی ساری چیزاں تکی سکنے ہو، بازار وغیرہ لگے آ۔ ہاں جی پاپا، کیا حال ہے جی؟ کیا کیا بیچنے ہو جی؟ کیا کیا بیچنے ہو؟ بچیاں نے جھولے، ٹرالی، ٹریکٹر۔ اچا بولو، اچا، اچا۔ آواز نہیں ایسی نا۔ ہاں جی۔ میں اچا بولو تو آواز سی۔ اچا بولی جانی۔ اللہ، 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 اللہ۔ میں کہہ رہے ٹیمپو، ٹرالی، ٹریکٹر، ساری چیزاں رکھی۔ او واہ جی واہ۔ سستیاں مہنگیاں؟ سستیاں نے 150، 150۔ بس ساریاں، جیڑا مرضی گھنو 150، 150۔ یہ لکڑی نے چیزاں بھی؟ او واہ جی واہ۔ ہر چیز جیڑا نا، یہ کھلی جانی ہے۔ او واہ جی واہ، جناب، تے کس کنے کمال نی چیز بنتی ہے، دیکھے، یہ کھلی جانی ہے، واہ، 150، 150 روپے نی، بڑی گل ہے جی، کمال ہے، کمال ہے۔ کیا کہڑی جگہ تو آیا جی سا؟ لاہور تو؟ واہ جی واہ، واہ جی واہ۔ سو باقی جناب، اس نی عوام، عوام کدھر غائب ہوئی گئی؟ کدھر گئے ہو؟ تے کئی کڑی غائب ہوئی جانے، پتہ نہیں کدھر نسی جانے۔ واہ جی واہ، نعمان صاحب وی آئس کریماں کھانے پے۔ آئس کریم۔ او بھائی، سردی وچ۔ میں ریان کی میں جانی اس طرح کرنا کہ بچپن دے حادثہ سی تیرے نال۔ ہاں، سرکار ہی نہیں، میں آخیا گرمی لگنی ہے، بوجھنے نہیں پے۔ او جیڑا بندہ سردی لگنی ہے، تو بندہ گرم ہونا۔ یہ گل ہے۔ ٹھنڈی چیز کھانی چاہیے۔ گرمی لگنی۔ واہ جی۔ سردی کونی انہاں کی۔ یہ گل۔ اور سردی ہے جی۔ اساں پتہ، تساں پتہ ہی نہیں ہے۔ ہاں جی، بالکل جناب، تکنے ہوسو کہ اگے اساں کتھے ساں اور اچانک اساں کدھر آئی گئے۔ جناب، اساں آئی گئے واپس اپنے چکسواری، ٹھیک ہے۔ سو اتھے اساں نعمان بھائی کی اساں ڈراپ کرنے والے۔ نعمان بھائی، کیسا رہا سفر سردی نا؟ اے بہوں ڈاڈا۔ ہوئے، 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 ڈاڈی سردی ہے۔ سردی اتنی، کوئی مت۔ بالکل جی۔ قسم اساں رستے سے سوچیا کہ اساں ٹکی رہنے اتھے رات، چنگے رہوں۔ اور چلو، خیر، جو نصیب وچ لکھیا سی، او ہوئی گیا وے۔ تو باقی تک اس کنے اساں لیاری شیاری بھی ریڈی ہے۔ تو اس ٹائم میں کیا ٹائم ہوئی رہیا نعمان صاحب؟ فون کری دیں دسو ہاں ویورز کی۔ رات 12 بنتے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ رولا یار۔ کڈوں جی کیا ٹائم ہویا؟ 4، 4:15۔ 4:15 نا ٹائم، صبح نے 4:15 ایک تے کسے کنے کوئی اس ٹائم تساں آپے فیل کرو کہ کتنی سردی ہوسی ہے اور اساں کتنی لگن لگی ہوسی ہے۔ تو باقی امید کرنے ہیں ویسے تساں کی جناب مزیدار جہا ولاگ جڑا ہے پسند آیا ہوسی۔ تساں نال ملساں کل ایک نویں دن اور ایک نویں ولاگ نال۔ تب تک اللہ سوہنے حوالے۔